ڀائي لو لو هيڙا لو ڇا آهي ڇا آهي موبائل پتي ڇا چڪر ڇا آهي؟ ڀائي 2 ٽي سوال جو جواب ڏيو. هل هل ڊرائيور تون گاڏي ڪڍ هل هل. اري بابا ڇا مسئلو ڇا آهي توهان سان؟ چپ ڪر وڏيرا چمچا. توهان جي ڳاڙهي ٻوڙا رهڻ جو مطلب ڪاڙهي ڇڏيو آهي. ها ڀائي 2 ٽي سوالن جو جواب ڏي اسان کي. ڪهڙي سوالن جا جواب ڏيان؟ توهان هيترا سال سنڌ تي حڪومت ڪيو ڇا ڪيو توهان سنڌ ۾؟ تون ڪير ٿيندو آهين مون کان پڇڻ وارو؟ مان هڪ وونٽر آهيان. مان هڪ ووٽ ڏيڻ وارو آهيان. توهان کي ووٽ ڏنا اسان سڄي زندگي توهان ڇا ڏنو اسان کي؟ دماغ خراب ٿي ويو آهي اوهان جو. خسيس هڪڙو ٽڪي جو ووٽ ٿا ڏيو ائين اسان جي رستا روڪ ٿا ڪيو ۽ اسان کي بدنام ۽ ذليل ۽ خوار ٿا ڪيو. توهان کي خسيس ووٽ ٿا سمجهو پوء هينئر ڇو نڪتا آهيو اهڙي پگهر گرمين ۾؟ هينئر مرو ٿا هڪ هڪ در تي وڃي ان ووٽ جي خاطر توهان وڃو ٿا. ڇا جي ڪري؟ بنگلي تي اچجان. بنگلي تي نه هتي اسان کي جواب ڏي بنگلي تي ملڻ ڪير ٿو ڏي اسان کي؟ جيڏي مهل اچون توهان جا واٺا ويٺا آهن چمچا ويٺا آهن اسان کي ملڻ ڪونه ٿا ڏين. ٻڌايو ڪنهن ڏي اسان ملون؟ ٻيو ڳاڙهي ٻوڙ وارا دروازي تي ويٺا آهن هٿيارون کنيو اسان کي ڇڏن ڪونه ٿا. تون ڪير ٿيندو آهين اسان کان سوال پڇڻ وارو؟ اسان ووٽر آهيون توهان کي ووٽ ڏيڻ سان توهان ڇا ڏنو اسان کي ٻڌايو ڇا ڏنو توهان؟ تون ڪو جج آهين چيف جسٽس آهين آهين ڇا؟ مان ڇا به آهيان مون کي سوالن جا جواب ڏيو توهان ايڏي ڪرپشن کي هزارين ايڪڙ توهان ٻني ورتي آهي ٻڌايو هي ڪٿان پوندو آهي اهو سنڌ جو پئسو توهان وٽ ڪرپشن جو پئسو آهي مون وٽ ثبوت آهن. دماغ توهان جو خراب ٿي ويو آهي. ڪيئن دماغ خراب ٿي ويو؟ هي ڪرين ڇا ٿو؟ اهو ڇا آهي؟ هل مان توکي ڏسي رهندس. تون ڏسجين مون کي. مان توهان جي گهرن تي بلڊوزر نه چاڙهيا ته منهنجو نالو ڪنهن ڪتي تي رکجان. بلڊوزر! بدمعاش ٿي ويو آهين تون. تنهنجي پيء جا بلڊوزر آهن ها نه؟ تنهنجي پيء جا.